والله ارے مشرکن نہ قرآن سنیا تو نہ نبی قادیان نبی نہ سنیا تو پورا نبی ہتھ جا تھایوں ہرے تک مجھے نبی اگے اٹھ سنیا تو ہرنیا سنیا تو بوہ سنیا تو خجیہ جے سکل تھوڑا سنیا تو خجیہ جے گوشے سنیا تو کپڑے میں میرے آئیو یہودی گوہ کے میرے تک یہ تو بدھا ہن میں شائے نبی سے فرمایو ان مو ہتھ کٹ کٹ تما گالایا جے پو چوندے تے بھجی وئی حضور چیو ہن جے بھجن جو ضامن بھی ماں محمد ہا دادا دے جو زبان اللہ باریوں پدڑ بھی بھر جیو اندر بھی قرآن چھکیا آتا رب جے فضل ساما قرآن و قرآن مجھایا میرے دک ہتھ گجے اندر گوہ نتی نبی تو گال آئے گوہ سا سجانے دی ما کیرا کہ تو اللہ جو رسول عبادت عبادت نارے تے تکو بیو وے آ رہے تے فقیر کو پانی مو لوڑے آئے ہوں نارے تکبیر شان محمد مصطفی شان صحابہ شان اہل بیت جمعیت علماء اسلام ہرڑی سنیا تو سائی ماں قید تھی ویاں بچہ مجھا پویوں ماں ماں کرے گولی نا مدا مجھے بچن جو جدائی میں ہاں نہ پھاٹی پے تو زمانہ تکن کھیر پیارے وری موٹی دیا جا تو آسان جے کو وائی دو کرنا سے ویٹھو سکھر ہوں دو چاہوں دو کوٹیا ہوئے جا ماں مشکل جا اے وائی دو جھو گئی سائن جن جے شکاری کے چھڑے اجازت ملی دکن دی وئی بچن کے گولے لدائی کن کھیر پی تو کنن بچن کے جے جلدی کھیر پی وٹو اما تواں دی قید تھی ویا ماں محمد مصطفی ضامن دئی آئی آیا بچا تھا جون اما کن کھیر پی تو کنن جے اما اگل تو تھی کڈ تجھے اساں کھیر نہ پیندا کن پیتو کن نہ اما اساں کے بھی وٹھی ہل انی محمد کریم جو دیدار کیوں او چے تجھی ضمانت گئی آ ایو دی اساں جو نبی جے کو نبی ان جو نبی اکھوں کھس جی ونیون ان ظالمن کھن کہ نبی اگے خاتم نبی نو کرے نٹھا منن جو قرآن سچو قرآن سچو نبی سچو نبی جو دین جو سچو شکاری جو جے سائیں انیا ہرنی نائی جنگ جو جانورا اے ویو تکیم موٹنو حضور جے امان زامنا واپس ورن واری ورن واری جھٹ گزری دکنی تھی اجے اگ میں پان بچا کڈ بچا نبی زنگے پیا جون اما کے کٹاریا کو معافی وٹی دیو اللہ اے دے
اڑے نبی دی سنت داڑھی نتی ونی اڑے پٹکو نتو ونی جے کو نبی تے قران نازل گئی او نتو ونی جے کا نبی اگے توفے میں نماز نہیں لئی بے نمازی قبر موت دے اڑے تک جائے بے نمازن جا منہ کارا ہوندا نمازن جا منہ تو سونا شکاری دیکھو ونکاری دکان دی شکاری دی نظر پئی سہے با سنجے حالت جو تو کھے نہ سنیا تو ہرنی بھی تو کھے سنیا تو پانت جے دی بچا بھی قدر ان جلدی کر دیر نہ کر بڑا ہے کلمو تو مسلمان جا وری تمام جے کرے ہرڑیاں کے بھی آزاد تو گیا یہ آسان جو نبی اٹھ سنیا تو ہرڑیاں سنیا تو گوہ سنیا تو ہیرے ہیرے کھجیے جے گوشے بھی سنیا تو تم نہ سنیا تو ظالمہ جنگل جو مانو آئیو نبی تو سدائیں شاہد دے نبوت جا نبی فرمائیو اے بلال اے ننڈڑو علی یہ پنجابی بے کو شاہد دے نبی زین چیز اے خجی بھی تھیا ان میں کھار کن جو گوشو ان کے ماں محمد کریم عمر مبارک جو اشارو کیا یو ون مون لہی ریڈیوں دیندو اچے مجھے قدمن میں پوت ایمان وانی ان جے حسین ٹھیک آ مارے کرنے نبی صلی اللہ علیہ وسلم جن خجی جیوانا کے دعا فرمائیا اتو مبارک رکھی کہ ان ستو جو ہر عضو کارائی تو شڑہی برکو تھوڑ جو سب کارائی تو اشارو جو کہیں وہ گوشو لتھو ریڈیو ڈینڈو تو اچے ای پہ آئیو جی ندھڑو بار اماں دے کھیر جے کرے ہی دعا نبی زینے قدمن میں آئے حضور گالا اندہ گوشے سا سنیانے دھنا کے را گوشے موردی لکھتی واللہ نشد انکا لرسول اللہ دل چھڑے دی شاہدی جو جا تتو اللہ جو رسول آئے ایڑو آسان جو سونو نبی جن جے چہرے جو بیان جو قرآن میں چہرو بھی تو چہرو ہو نا اللہ وہ نبی آدم خواتی سا نبی اتائی سب وہ نبی اتا جان تو راضی تھی بد بد دا جو اصحابی جون تو راضی تھی آل بیت رب کے جون تو راضی تھی وڈیرا جون تو راضی تھی جج جون تو راضی تھی آفیزر جون تو راضی تھی دکاندار جون تو راضی تھی مولوی جون تو راضی تھی حافظ جون تو راضی تھی کنڈے
امڑیوں چون تو راضی تھی نیانیوں چون تو راضی تھی سجی دنیا چوے رب تو راضی تھی او رب تو چوے تو سونا نبی ماں رب قرآن میں وعدو تو کیا تم ماں تو کے راضی کرن سے نعرہ تکبیر شان مصطفی شان صحابہ بڑا قرآن ولا سوف يعطيك ربك فترضى او قرآن قرآن کرے نبی دی تعریف ارے اکھوں جو بوکیوں دی محشر میں اندھو دی اٹھنے ومن اعرض عن ذکری فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنكًا وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَى اندھا تھی وہ امام اتھدا جنوں قرآن کو موڑیو جن قرآن کے سنیا تو انہیں کے ایڑیوں اکھیوں ملن دیو جے کہ رب جو بھی دیدار کندا محمد مصطفیٰ جی بھی زیارت کندا کلاک کھوں بھی دہ منٹ مٹھے گھلائے ہوا اللہ تعالیٰ مجھے حاضری قبول کرے اللہ تعالیٰ مولانا محمد صدیق صاحب جے ان مدرسے کے مسجد کے گوٹھ کے آباد کرے آمین کیا اللہ